بوزن والین ایسن میانہ طرف سلام یہ حادثہ آو ضلع گاندربل کس منیگام ٹریننگ سینٹرس نزدیک آز رات سج دہ بج پیش تیز رفتار ٹرک آئی تو اوٹ درجن کھت زیادہ تیر متھن پن ٹرن تل بے زبان چاروائی کس ون اس کیا سپد بلکہ اس پکنا وول چوپان تو بتھ بتھ دیوان مگر بوزن وول اس نا تم چھ چوپان پولیس اسٹیشن گاندربل سٹھے شکر ادا کر سنس نمائندہ ست کر ووت تم وات بر وقت تو ات پہ کورک ایف آئی آر درج مگر چتس تراو لائق یہ کت تم زمیندار ما اس ونکن اولاد مرنے کھت سک گمت یمو ورس تیر رچ ہرد آج کیا چاروائی سن مختلف نیو پہ واپس سڑکہ لاروت خون تو یر تمس زمیندارس اوش والان اس وری کس ورس تیرن رچ کران یہ وجہ یہ کت ہرگہ سنس زمیندارس خرد کا تیور مران امس اولاد مرنے کھت زیادہ دکھ واتان بس ضلع انتظامیہ گاندربل تو پولیس اسٹیشن گاندربلس مطالبہ کران تم گھن تم قصور وارن خلاف سخت کاروائی کریں ان بے رحم تو بے درد سان سڑکہ پہ گاڑی چلوت انسانی زون تو مال جانس تحفظ چھ کر آخرس پہ یہ گزارش ویڈیو پکن سٹھا زیادہ۔